يېقىندا بولاۋاتقان، بىز بۈگۈن بۇ يەردە 5-فېۋرالنى، بۇنىڭدىن 17 يىل بۇرۇن نەق مانا مۇشۇنداق كۈندە يۈز بېرىپ ئۆتكەن غۇلجا ۋەقەسىنى ئەسلەپ ئولتۇرۇۋاتىمىز. مەن بۇ يەردە يوق، غۇلجىدىمۇ يوق. ھەم ۋەتەندىكى چاغدا مەن مۇشۇ ۋەقەنى ئاڭلىغان، ئاڭلاپ ھەتتا قىزىقىپمۇ باقماپتىكەنمەن. ئوقۇۋاتقان چاغلىرىمدا. نېمە ئىش بولغاندۇ دېگەنتى. سىنىپىمىزدىكى بالىلار، ۋاي، غۇلجىدا بىزنىڭ مانداق-مانداق ئىش بولۇپ كېتىپتۇ، ئېتىپتۇ دېگەن چاغدا، ئېتىپتۇ دېگەن گەپنى ئاڭلاپ، نېمە ئىش قىلىپتۇ دەپ ئويلىغان. كېيىن سىرتقا چىققاندىن كېيىن، ئۆزىمىزنىڭ ھەقىقەتەن ۋەتىنىڭ ئىچىدە قانچىلىك قىيىنچىلىقلار بولغانلىقىنى، ھەتتا بىزگە ئوخشاش ئوقۇغان ئادەملەرنىڭمۇ شۇنچىلىك ۋەتەندىكى خەلقنىڭ ئەھۋالىدىن بىگۇناھ، بىخەۋەر قېلىپ قېلىۋاتقانلىقىمىزنى تولۇق تونۇپ يەتتىم. 1997-يىلى بۇ غۇلجىدا بولغان خەلقىمىزنىڭ ئەركىنلىككە، ئازادلىققا ۋە دىنىي ئەركىنلىككە بولغان تەشنالىق بىلەن چىققان بۇ نامايىشى، قېرىنداشلار، بۇ ھەرگىزمۇ بۇ تۇنجى قېتىم شەرقىي تۈركىستان دەۋاسى ئەمەس. بۇ ئۈزۈلمەي كېلىۋاتقان بىر دەريانىڭ بىر بوغۇنى بۇ. ئۈزۈلمەي كېلىۋاتقان بىر دەريا بار بۇ يەردە. بۇ دەريا شۇنداق بىر دەرياكى، سۈيى توختىمايدۇ. سۈيى توختىمايدۇكى، سۈيى سۈپسۈزۈك. شۇ سۈپسۈزۈك سۇ ئېقىپ تۇرغانلىقى ئۈچۈن، قالغان ئەتراپتىكى قۇرۇپ كەتكەن زېمىنلار ۋە قاقشال بولۇپ كەتكەن دەرەخلەرنىڭ ھەممىسى شۇنىڭدىن بىخلىنىۋاتىدۇ. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، شۇنداق سۈپسۈزۈك بىر دەريا ئاقمايدىكەن، بۇ زېمىن ئاللىبۇرۇن تەكلىماكان قۇملۇقىدا ئۇچۇپ كەتكەن بولاتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق جەڭگىۋار بىر قوشۇننى، شۇنداق بىر جەڭگىۋار بىر ئەۋلادلارنى بىزنىڭ ئارىمىزدىن، بىزنىڭ قېرىنداشلىرىمىزدىن، بىزنىڭ ئانىلىرىمىزنىڭ قورسىقىدىن چىقىرىپ بەرگەنلىكى ئۈچۈن، ئەنە شۇ زېمىن ھازىرغا كەلگۈچە خىتاي گەرچە ئۆزىنى بۇ مېنىڭ ئايرىلماس بىر ئۆلكەم دېسىمۇ، شۇ خەلق ئورنىدىن قوپۇپ، سېنىڭ قانداق ئايرىلماس بىر ئۆلكەڭ بۇ؟ بۇ دېگەن ئەزەلدىن مېنىڭ زېمىنىم. ئىسمىغا قاراپ باق. سەن نېمە دەيسەنكى، مەن نېمە دەيسەنكى دەيدۇ. تارىخلاردا بۇ تۈركىستان دېگەن گەپنىڭ تىلغا ئەلۋەتتە خىتايلارنىڭكى بۇ بىزنىڭ زېمىنغا دىپلوماتىك ئالاقىسى كىرىشتىن بۇرۇنلا بار ئىدى. خىتايلار ئۆزىنىڭكى ھازىر قۇدرىتىگە تايىنىپلا، بۇ مېنىڭكى، ئۇ مېنىڭكى دېگىلى تۇرىدۇ. خۇددى ھازىر شەرقىي جەنۇبىي دېڭىزلىرىنى ۋە ياپون دېڭىزلىرىنىڭ ھەممىسىنى مېنىڭكى دەۋالغانغا ئوخشاشلا. بۇلار بۇ ياقتا ھازىر مۇمكىن بولسا ئاۋسترالىيەنىڭكى مېنىڭكى دەيدۇ. مېكسىكىغا بىر قېتىم سۆڭەكلىرىنى كۆمۈپ قويۇپتىكەن. پويىزدا بارغان خىتايلارنىڭ سۆڭەكلىرىنى كۆمۈپ قويۇپ، ۋاي، مېكسىكىدا ئەسلى خىتاي ياشاپتىكەن دېگەن قانۇن چىقىپتىكەن شۇ چاغدا. سەپسەتە. ئويلاڭلار. بۇ خىتاينىڭكى ھىيلىگەرلىكى، ئالدامچىلىق تۈپەيلىدىن قانچىلىغان چوڭ زىيانلارنى تارتمىدۇق. ئەمەلىيەتتە، ھەقىقەتەن ئويلىنىش توغرا كېلىپ قالسا، ئۆزىمىزنىڭ پېشانىسىگە قاتتىق سىلايدىغان، ئۆزىمىزدىن قايتا-قايتىلاپ سوئال سورايدىغان چاغلارغا كېلىۋېرىپتىمىز. 90-يىلدىكى بارىن ۋەقەسىگە قاراپ باقايلى. بەزى بالىلار تۇغۇلمىغانتىڭلار، بەزىلەر ئۇيقۇدا ياتقانتىڭلار، بەزى ئانىلار تېخى ئۇنداق بالىلارنى تۇغۇش خىيالىدىن بولمىغان. شۇ چاغدىكى شۇ زەيدىن يۈسۈپ شۇ چاغدا 20 نەچچە ياشلاردا ئىدى. شۇ چاغدا شۇنىڭ سېپى قېتىلغان بالىلار 17 ياش، 16 ياشلاردا ئىدى. پۈتۈن ياشلاردىن تەشكىل تاپقان. غۇلجا ۋەقەسىنىڭ ئاساسلىق ياشلىرىمىز، جەڭگىۋار ئەۋلادلىرىمىز ئوتتۇرىغا چىقىپ، خىتايلار ئۆزىنىڭ قېنىنى چېچىش ئارقىلىق نېمىنى ياراتتى؟ تارىخنى ياراتتى. شۇ چاغدا خىتايلار ئۇلارنى تېررورچى دېمىگەنتى. نېمە دېگەن؟ مىللىي بۆلگۈنچى دەپ. توغرىدۇ. لېكىن مىللىي بۆلگۈنچى ئەمەس بۇ. ۋەتەننىڭكى خىتايغا قارشى تۇرغان جەڭگىۋار بىر قوشۇنى. شۇ قوشۇن خەلقئاراغا شۇ ئۆزىنىڭ ئاۋازى ئارقىلىق خەلقئارادىكى باياتىن ئابدۇجەببار ئاكام دەپ ئۆتتى، سىياسىي پاناھلىق تىلەيدىغانلارنىڭكى ئىشلىرىغا ناھايىتى قولايلىق بىر دەۋرنى ئېلىپ كەلدى. مۇشۇ دەۋر ئارقىلىق شۇ تۈرمىلەردە ياتقان، توڭ ئىسكىلاتلارغا ئەكىرىپ، پۇت-قوللىرىنى مۇزلىتىپ، ئاندىن كېيىن كېسىۋېلىپ، قولتۇقلىرىنى، يۈرەك-پۈرەكلىرىنى خىتايلارنىڭ ئىچكىرىلىرىگە سېتىۋەتكەن شۇ بالىلارنىڭ قېنى ئارقىلىق، شۇ ئۈچەي-باغرىلىرى ئارقىلىق، يۈرەك-جىگەرلىرى ئارقىلىق نۇرغۇنلىرىمىز، بىز مانا مۇشۇ يەرگە كېلىپ قالدۇق. نۇرغۇنلىرىمىز كېلىپ قالدۇق. ئىشىنەيلى بۇنىڭغا. بۇ كۆزىمىزنى يۇمساقمۇ ياكى مەن پالانچى يول بىلەن كەلدۇق، مېنى مانا ئېرىم ئەكەلگەن، مېنى مانا دادام ئەكەلگەن دېسەكمۇ، شۇ دادامنىڭ دادىسىنى، يەنە بىر نېمەڭنى كىم ئەكەلگەن دېسە، يەنە شۇ ۋەتەن بولغان ۋەقە ئەكەلگەن بۇ يەرگە. ئەگەر ۋەتىنىمىز خاتىرجەم بولغان بولسا، بۇ يەرگە كېلەمتۇق؟ 17 مىڭ چاقىرىم يىراقلىقتىكى مۇشۇ زېمىنغا كېلىپ چۈشىمىزگە خىيالىمىز كىرىپ باقمىغان زېمىن. شۇ ۋەتەندە بولۇۋاتقان تەڭسىزلىك بىزنى ئامالسىز بۇ مايگرېيشن دېگەن نەرسىگە يۆتكەپ قويدى. ئۇنىڭدىن كېيىن بولغان ۋەقەلەرنى بىرمۇ بىر ساناپ چىقساق، 97-يىلدىن تارتىپ، قېرىنداشلار، 2009-يىلغىچە بولغان بۇ ئارىلىقتىكى 12 يىل مابەينىنىڭ ئۆزىدىلا خىتايلار سان-ساناقسىز ھەرىكەتلەرنى ئېلىپ باردى. بۇ چوڭغا يېتىدىغان، كىچىككە يېتىدىغان بولسۇن، ھەممىسىنى نىشان نېمە بولدى دېسە، بىزنى قىرىشلا بولدى. كىمكى ھەق سۆزلەيدىكەن، كىمكى توغرا گەپ يولدا ماڭىمەن دەيدىكەن، بۇنى قىرىمەن، بۇنى يوق قىلىمەن دەپ كەلدى. بۇ چېكىگە يېتىپ، قىزىۋاللىرىمىزنى، ئانىمىزنىڭ شۇنچىلىك ئەزىز يېرىدىن چۈشكەن قىزلىرىمىزنى ئىچكىرى كۆتۈرۈپ ئەچىقىپ كەتكەن چاغلىرىدا، ئەنەندىن كېيىن بۇ ھەرىكەتكە چىدىمىغان قېرىنداشلىرىمىز شۇ يەرگە بېرىپ، شۇ قىزلىرىمىزنىڭ ھالىدىن كەلگەن چاغدا خىتاينىڭ زور تۈركۈملەپ باستۇرۇشىغا ۋە ئالىشىنىڭكى زىيانكەشلىكىگە ئۇچراپ كەتتى. شۇنىڭدىن كېيىن 2009-يىلى، ئۆزۈڭلار بىلىسىلەر، 7-ئاينىڭ 5-كۈنى ئوتتۇرىغا چىققانلار كىملەردى؟ ھە؟ بۇ بىزنىڭ بىر چوڭلىرىمىز ئەمەس. شۇ چوڭلىرىمىز يېتىشتۈرۈپ قويغان ئادەملىرىمىز، ئادەملىرىمىز تۇغۇپ قويغان ياش بالىلار چىقتى. نېمە ئۈچۈن چىققانلىقىنى ئوبدانراق ئويلايلى. شۇ ياشلىقتا جەڭگىۋار بىر روھنىڭ بولغانلىقى، قاننىڭكى توختىماي ئېقىۋاتقانلىقى تۈپەيلىدىن چىقتى. باياتىن دەپ كەلگەن دەريانىڭ سۈيىنىڭ بىر پارچىسى بولغانلىقى ئۈچۈن چىقتى. شۇ دەريانىڭ سۈيىدىن ئىچكەنلىكى ئۈچۈن چىقتى. شۇ دەريانىڭ سۈيىنى ئىچىپ تۇرۇپ، مۇشۇ دەريانىڭ، مۇشۇ تۇپراقنىڭ نېمىسىگە مەن تۇزكورلۇق قىلماي دېگەنلىكى ئۈچۈن چىقتى. شۇ چىقىش ئارقىلىق ئەمەلىيەتتە سان-ساناقسىز بالىلارنىڭ تۇتۇلغانلىقىنى، شۇ سەيماچاڭدىكى ئات بېقىش مەيدانى، ئات چېپىش مەيدانى بولامدۇ، ئۈرۈمچىنىڭ مۇشۇ غەربىي قوۋۇق، شىمالىي قوۋۇق رايونلىرى، ھازىرقى مۇشۇ ئۆزىنىڭ شاماللىق رايونلىرىدىكى ھەممە رايونلىرىدا قانچىلىك تۇتۇپ كەتكەنلىكىنى بۇنى تەسەۋۋۇر قىلالايمىز. خەۋەرلەر تارقىتىۋەتتۇق، مۇشۇ يەردە دېيىپ كەتتۇق، كامېرا ۋارقىراپ باردۇق، كۈندە بايراق ئاستىدا يىغلاشتۇق. ھالبۇكى، 4 يىل بولماي بۇ ئىش تارىخقا ئۇنتۇلۇۋاتىدۇ. 2013-يىلى، قېرىنداشلار، مەن سىزگە دەپ قوياي، خىتايلارنىڭكى شەرقىي تۈركىستان تارىخىدا ئېلىپ بارغان مۇستەملىكىسىنىڭكى قانلىق قىرغىنچىلىقىنىڭ ئەڭ ئۇچىغا چىققان بىر يىل دېسەك. 2013-يىلى 18 قېتىم ئادەم ئۆلتۈردى بۇلار. 18 قېتىم ئادەم ئۆلتۈردى. بۇ كىمنىڭ قېنى بۇ؟ بىزنىڭ بىلىدىغىنىمىز تېخى ماۋۇ. بىزگە يەتكەن خەۋەرلەر ئارقىلىق يەتكەن بۇ توپلىغىنىمىز. بىلمەيدىغىنىمىزچۇ؟ باياتىن تۈكچان ئۆلتۈرۈش ۋەقەسىنى ئويلاپ باقايلى. لۈكچى ۋەقەسىدە 35 كىلومېتىر دائىرىنى قورشاۋغا ئېلىپ، ئاشۇنىڭ ئىچىدە ئۇچقان ھەر قانداق ئادەمنى بىلىپ تۇتۇپتىكەن. مانا ئويلايلى، بۇ ئاددىي گەپ ئەمەس بۇ. 35 كىلومېتىر دائىرىنى، گولاقىچە بار دۇنيادىن. ئاشۇنچىلىك چوڭ دائىرىنى قورشاپ، ئاشۇنىڭ ئىچىدە ئۇيغۇرنى ئاتقان. ئۆلۈگىنى نەگە تاشلايدىكەن بىلمەيمىز. ئىتلارغا بەردىمۇ يا كۆيدۈرۈۋەتتىمۇ بىلمەيمىز. قۇمدانغىچە كۆيدۈرۈۋەتكەن بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن چىقىۋاتقان بىرمۇ بىر بولۇۋاتقان ۋەقەلەرنىڭ ھەممىسىنى ئەمەلىيەتتە زۇلۇمنىڭ نېمىدىن چەككە يەتكەنلىكىدىن، خەلقىمىزنىڭ شۇ بېسىم كۆتۈرەلمىگەنلىكىدىن چىقىۋاتقان تۇرۇش. بۇ خىتايلار نېمە دەۋاتىدۇ؟ بۇلار بىرسى مىللىي بۆلگۈنچى، بىرسى تېررورچى، بىرسى چەت ئەلگە باغلانغان، بىرسى پالانچىنىڭ نېمىسى، بىرسى پۇكۇنچىنىڭ نېمىسى، بىرسى ئامېرىكىنىڭ، بىرسى ياۋروپانىڭ بىرسى. ئۇنداق ئەمەس. ئەگەر ياۋروپا، ئامېرىكا يەنە بىر يەرنىڭ تەسىر دائىرىسى بىلەن خەلق ئويغانغان بولسا، قېرىنداشلار، بۇ ياۋروپا، ئامېرىكىنىڭ بىزگە كىرىشى 1800-يىللاردىن تارتىپ باشلانغان. مىسسىيونېرلار كىرگەن، دىن تارقاتقان، بايلىقلىرىمىزنى ئوغرىلاپ چىقىۋەتكەن. شۇ چاغدا خەلقىمىزنىڭ شۇ نادانلىقىغا ئادەتتە مۇئامىلە قىلغان. بۇ مىللەتنىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى تومۇردا ئېقىۋاتقان ھېلىقى سۈزۈك سۇنىڭ تۈپەيلىدىن بۇ جەڭ توختىماي كېلىدۇ. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى شۇ ئېقىۋاتقان قېنى باياقىدا دەريانى سۈزۈكلەشتۈرۈپ تۇرىدۇ. ئەگەر بۇنداق قان بېرىش توختىسا، بۇ دەريامۇ توختايدۇ. بۇ دەۋامۇ توختايدۇ. گېپىم خاتامۇ يا؟ بۇ ئەگەر بۇنداق قان بېرىش توختايدىكەن، ئەلۋەتتە بۇ بىزنىڭ مۇستەملىكە ئاستىدا قالغان ھەر قانداق بىر مىللەت قان بېرىشنى، جان بېرىشنى توختىتىدىكەن، بۇ دەۋا ئۆلدى. بۇنداق ئۆلەي دېسە بولىدۇ. ھەممە ئادەم تاغقا چىقىپ بولمايدۇ. قويۇۋېتىپلا جان ئاتقىلى بولمايدۇ. ھەممە ئادەم بولدى، مەن ئۆزۈمنىڭ ئىبادىتىنى قىلسام، بەش ۋاق نامىزىمنى ئوقۇسام دېگىلى بولمايدۇ. ھەممە ئادەم مېنىڭ مائاشىم بار بۇ يەردە، ۋاي ماڭا ھۆكۈمەت مائاش بېرىدۇ دېگىلى بولمايدۇ. ئاشۇنىڭ دادىسى، ئانىسى بەلكىم ئاشۇنىڭغا چېتىشلىق. ھەممە شۇ زېمىندا. بەزىلەر خىتاينىڭ كوممۇنىستلىرىنىڭكى پارتىيە ئەزالىرى چېگرىنىڭ بالىلىرى بار ئىكەن. بەزىلەر بولسىچۇ، دىنىي ئەربابنىڭ بالىلىرى بار. بەزىلەر ھەتتا ھاراقكەشنىڭ بالىلىرىمۇ بار ئىكەن. لېكىن بۇلار قانداق چىقتى؟ ۋەتەننىڭكى شۇ تۇيغۇسىنى ئۆزىنىڭ قەلبىگە ئورناتقانلىقى سەۋەبىدىن، توختا، مەن مۇشۇنداق ياتماي، مۇشۇ ئۇخلاپ ياتماي، ھېچ بولمىغان چاغدا ئۆزەمنىڭ قولى، ئۆزەمنىڭ جېنى ئارقىلىق مۇشۇ ۋەتىنىمگە ئازراق بولسۇن تۆھپە قوشاي دەپ چىقتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ھېكايىسىنى بەلكىم كۆپىنچىڭلار ئاڭلىغان بولۇشىڭلار مۇمكىن. قۇشقاچ نېمە دېدى؟ ئاغزىدا سۇ كۆتۈرۈپ كېتىپ قالغان چاغدا باشقىلار نېمە دېدى؟ سەن ئاغزىڭدا بىر تامچە سۇ بىلەن سەن نېمە قىلمالايتتىڭ دېدى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئوتىنى قانداق ئۆچۈرەلەيسەن بۇ ئوتنى؟ بۇ چوڭ ئوتنى بۇ. كاپىرلار ياققان ئوتنى دېدى. نېمە دېدى؟ مەن ئوت ئۆچۈرەلىشىم ناتايىن. ئەمما ئاغزىمدىكى بىر تال سۇ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئاللاھنىڭ سۆيۈملۈك پەيغەمبىرىگە بولغان مۇھەببىتىمنى ئىپادىلىدىم دېدى. بىزدىكى ئويلىنىدىغان پېشانىمىزنى مۇشۇ يەرگە ئوبدان چېكىپ تۇرۇپ، كېچىلىرى ئۇيقۇ يېتىشتىن بۇرۇن ئۆزىمىزنىڭ ھەممە تەرەپلىرىمىزنى ئوبدان سىلاپ تۇرۇپ، قېرىنداشلار، يۈرىكىمىزنى ئوبدانراق بېسىپ تۇرۇپ، ۋەتەندە شۇ قان بېرىۋاتقان قېرىنداشلار بىلەن مېنىڭ ئوتتۇرامدا نېمە پەرق بار دېگەن ئانالىز قىلىش كېرەك. ئىككىمىزنىڭ نېمە ئوخشاش ئەمەسلىكى؟ سۆزلىشىمىز بىر، ئۇيغۇر تىلىدا سۆزلەيمىز، ئىسلام دىنىغا ئىشىنىمىز، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان تۇپراقلىرى چوڭ بولدۇق. شۇ زېمىننى بىز ئىلى دەرياسى، قەشقەدەرياسى، تارىم، شۇنداق دەپ ئۆتتۇق. زەرەپشان دەپ ئۆزىنىڭ ماكانلىرىنى قەدىرلەپ ئۆتتۇق. ئۇ ماكاننى ئەلۋەتتە ھېچقانداق بىر غۇرۇر ئىگىسى ھېچكىم تارتقۇزۇپ قويمايدۇ. تارتقۇزۇپ قويۇش بۇ خىيال بۇ. شەخسەن ھەر قانداق بىر غۇرۇرلۇق ئىنسان، بىر ئۇيغۇر بالىسى بۇ ۋەتەننى خىتايلار بېسىپ كەتسىكەن دېگىنىنى ئۇنتۇمايدۇ. پەقەت ۋە پەقەت قەلبى چىرىپ كەتكەن چىركىن مۇناپىقلار بۇنداق دەيدۇ. مەيلى كىم بولسا، قىز بولسا، يا ئۆزەم، ھېلىقى كۆزەمنى پۇتۇمنى يېسە يېسە، بۆرە يېسە يېسۇن، كۆزەم كۆرمىسۇن دەپلا پۇتىنى ئېچىپ قويۇپ، كۆزىنى يەم بولغان ئادەمنىڭ نۇرغۇن. بۇ بۇنداق، بۇ بىزگە خىس، بىزگە ماس كېلىدىغان بىر خىل پسىخولوگىيە بۇ ئەمەس، قېرىنداشلار. ئويلىنىشىڭ. ۋەتەننىڭ ئىچىدىكىلەر شۇنچىلىك قۇربانلىقنى بېرەلىگەن، شۇنچىلىك خىتاينىڭ تانكىلىرىنىڭ ئالدىغا چىقىپ، قىزلىرىمىزنى ئۆتەر. ئېسىڭىزدە بولسۇن، كۆك مايكىلىق قىزنىڭ ھېكايىسى، 2009-75-كۈنى. ئاشۇ قىز بالىنىڭ بەلكىم توي قىلمىغان بولۇشى مۇمكىن. شۇ قىز بالىنىڭ نۇرغۇن ئارزۇلىرى بولغان بولسا كېرەك. ئۇ قىز بالىنىڭ بەلكىم نۇرغۇنلىغان تۇغقانلىرى بولغان بولۇشى مۇمكىن، قورقۇنچى باركەن. ئاشۇلار شۇنىڭدىن قورقۇپ قالدىمۇ؟ قورقۇپ قالماي خىتاينىڭ ئالدىغا يۈگۈرۈپ چىقىپ، بەلكىم ئۇنىڭ نېمە بولغانلىقىنى بىز بىلمەيمىز. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭكى ئاشۇ ئۆزىنىڭكى توغرا نىيىتىگە زالىمغا قارشى چىققانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە ئۇنىڭكى نەتىجىسىنى ئاللا ئۇنىڭ بېرىشىنى ئۈمىد قىلىمىز ۋە شۇنداق بېرىدۇ دەپ ئىشىنىمىز. ئۇنداقتا شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، ۋەتەن سىرتىدا ياشاۋاتقان، ئاۋسترالىيە، ئامېرىكا، ياۋروپانىڭ پاسپورتلىرىنى يانچۇقلىرىمىزغا قىستۇرۇپ، دۇنيانىڭ ھەممە يېرىگە ساياھەت قىلالايدىغان، قەيەرگە قولىمىزنى سۇنساق شۇنداق يېتەلەيدىغان ھالەتتە تۇرۇپ، بىز نېمە ئىش قىلدۇق دېگەننى ئويلىمىغان بۇ ئىنسان، مەن مۇنداق دەيمەن، ئابدۇقادىر ئاكامنىڭ گېپى بويىچە دەپ قويماي، بۇ ئادەم ئەمەس، نىجىس بۇ. شۇنداق دەيمەن. ئەگەر مىللىتىڭنىڭ بېشىغا قان كۈن چۈشۈپ، شۇ توغرىلىق پىكىر يۈرگۈزۈشنى بىلمىسەڭ، ئاشۇنى ۋۇسۇۋى ماڭا خىتايچە دەيدۇ، ياكى بولمىسا سۇيكى. Come on, mate, leave it دەيدىغان مۇنداق ئەشيا بولىدىغان بولسا، مانا بۇ قەلبىمىزنى قاتتىق بىر بۇرايدۇ. داك بېسىپ قالغان قەلبلەرنى بۇرايدىغان، قەلبلىرىمىزنى شۇنداق تۆمۈر يۇغۇچلار بىلەن بىر ئادىلايدىغان چاغ كەپ قالدى. شۇنداق ھالەت كەلمىگۈچە بۇ مىللەتنىڭ دەۋاسى بۇنداق كۈچلۈك ھالەتكە يېتەلمەيدۇ. ھاياتىم ئۇستازلىرىمىز دەپ ئۆتتى. بىز ئەڭ ئەقەللىسى ئۆزىمىزنى ياراتقان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇمىساق، ئۆزىمىز تۇغۇپ ئۆسكەن زېمىندىكى بىزنىڭ ھەققىمىزنى تونۇمىساق، ئاللانىڭ بىزدىكى ھەققى نېمە؟ ۋەي، بۇ ۋەتەننىڭ بىزدىكى ھەققى نېمە؟ قېرىنداشلىرىمىزنىڭ شۇ قېرىن زار يىغلاۋاتقان ئاجىز مەزلۇملارنىڭ بىزدىكى ھەققى نېمە؟ بۇنى ئويلىيالمىساق، ھېچ بولمىغان چاغدا كېچىلىرى ئۇخلاپ ئىككى رەكەت ناماز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي ئاللا، مۇشۇ مەزلۇم خەلقىمىزگە زۇلۇمنى كۆتۈرۈۋەتسىلە يا ئاللا دېيەلمىسەك، ياكى بولمىسا ئۇچقان بىر ئەنگلىسنىڭ ئالدىغا بېرىپ، ھەي سەن نەلىك دېسە، دەيدىغانلارمۇ بار. يوق ئەمەس، قېرىنداشلار. بۇ ئەمەلىيەت سۆزلەيمەن مەن. دەيدىغانلار بار. ئەگەر غۇرۇرىمىز بولسا، بىز ئۇنداق ئەمەس. بىز شەرقىي تۈركىستاندىن كەلدۇق. شۇنىڭ بىلەن گەپ چىقىدۇ. شەرقىي تۈركىستان دېگەن دۆلەت بولمىسا، سەن نەدىن كەلگەنتىڭ ئاداش دېگەن چاغدا بىز چۈشەندۈرۈپ بېرەلەيمىز. مۇشۇنچىلىك غۇرۇرىمىز بولمىسا، يەنە مۇشۇنچىلىك دېيىشنى بىلمىسەك، ئاۋسترالىيەگە كېلىپ، بۇ يەرگە نېمە قىلغان دېگەن شۇ خىتاينىڭ ياخشى دادىل سىياسىتىنىڭ ئىچىدە قىزىل بايراقنىڭ بەش يۇلتۇزىنىڭ ئاستىدا ياشاپ بولمىدى، ئالتە يۇلتۇزنىڭ ئاستىدا كەلمەي. توغرىمۇ، خاتامۇ؟ بۇ يەرگە كەلگەن ئىكەنمىز، ئاللا بىزگە بىر پۇرسەتنى بەردى. بۇ پۇرسەتنى چىڭ چىڭ تۇتىدىكەن، شۇ چوقۇم غەلىبە قازىنىدۇ ۋە شۇنىڭدىن نەتىجە كۆرەلەيدۇ. چىڭ قويۇۋېتىدىكەن، ئۆزىنىڭ مەقسىتىگە يېتىدۇ. توغرا، راست. قورقايدىغان دۈشمەن كۈچلۈككەن دەپ قويۇپ، ھەممىمىز بۇنداق ئۇنتۇپ كەتسەك، ۋەتەن دەۋاسىنى تاشلىۋەتسەك، كىم قىلىپ بېرىدۇ بىزگە؟ ئەنگلىسلار بىزگە ئۇيغۇرلارنى بېسىۋېتىپتۇ دەپ ھېچكىم بىزگە يىغلىمايدۇ، قېرىنداشلار. ئەي، مۇشۇ ئىلھام توختىنى تۇتۇپ كەتكەن 15-يانۋاردىن ھازىر كەلگۈچە 25 كۈن جەريانىدا 250 يەرگە خەت يازدۇق. جەمئىيەت نامىدا. بىرسى خەت قايتۇرمىدى. ئويلاڭلار. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى دەيسىلەر، ئىنسان ھوقۇقىنى ھىمايە قىلىش دەيسىلەر، ئادۋوكاتلار بىرلەشمىسى دەيمىز، تاشقى ئىشلار مىنىستىرلىكى دەيسىلەر، ئاۋسترالىيە ئىنسان ھەقلىرى تەشكىلاتى، ئۇ بۇ بىر تەشكىلات، يەنە بىر تەشكىلات، ئۇ تەشكىلات، خەلقئارا كىشىلىك ھوقۇقنى قوللاش، ھەممە يەرگە يازدۇق. قىلمىدۇق ئەمەس. ھازىر قىلدۇق. بىز جەمئىيەت نامىدىن خەت ئەۋەتتۇق. بىرەرسى ئوقۇپ، بۇ ئانداق مۇنداق يامان بوپتۇ دەپ خەتنى قايتۇرۇپ قويدى. خەقنىڭكى بۇ ھەممە ئادەمنىڭ ئۆزىگە چۈشۈپ غەم قايغۇسى بولۇشى مۇمكىن. بىزنىڭ غېمىمىزنى ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان ئەۋلادلار شۇ قېنى شۇنىڭ قوشۇلالايدىغان، باياتىنقى دەرياغا قوشۇلالايدىغان ئادەم قىلمىسا، قېرىنداشلار، ئاۋسترالىيەنىڭكى كانگۇرۇسىنى ۋەتەنگە تاشلاپ قويساڭ ئىش پۈتتى. تامام، تۈگىدى. مەن شۇنداق دەيمەن. كانگۇرۇ بىزنىڭ ۋەتەندە ياشالمايدۇ. ۋەتەندە ياشالايدىغىنى ۋەتەننىڭ تۇپرىقىدا شۇ چۆپنى يەپ ئۆسكەن ھايۋانلىرىمىز ياشالايدۇ. شۇ تۇپراقنى قېنىپ ئىچكەن ئىنسانلىرىمىز ياشالايدۇ. شۇ تۇپراققا كەلگۈسىدە يۈرىكىنى باغلىيالىغان ۋە ھەتتا ئەڭ ئاخىرىدا مېنىڭ ۋەتىنىمگە شۇ قايتىپ كەتسەم، يا مېنىڭ بالام بولسىمۇ قايتىپ كېتىدۇ دېگەن ئارزۇنى كۆڭلىدە پۈككەن ئىنسان ئاندىن بۇ ۋەتەن توغرىلىق ئويلىيالايدۇ. قېرىنداشلار، ھەممەڭلارگە رەھمەت. مەن ئازراق كۆپ سۆزلەپ قويدۇم. ئىلھام توختىنى.